شو اسمه هذا عزوز؟ هذا اسمه الجربوع. وين طرحته؟ بلد بسرعة. من اللي شافه؟ أنا. وهذا قناص رسمي ما شاء الله عليه. الله العظيم. وش الطقوع عندك؟ راح انس، راح انس شوف. راح قدام، راح قدام، راح قدام. راح قدام، راح هنا. شوي شوي عليه. وين صدتوه هذا؟ وين طرحتوه؟ بالبر؟ أنا لقيته بالبر بالفعل. وشلون لقيته؟ أي صرناه مع مكوته. ها. بابا يا شوفوا صدناه مع مكوته. يلا. صدته؟ مع مكوته. وين هو؟ بابا شفت منقار، بابا وريني اياه. شفت منقارها الطويل، شفتوها؟ وين؟ تقول حقيقي من خزيني. الله صدته بسرعة. أنا جاي. كم صدته؟ عبادي ارجع، اطلع اطلع. امسكه زين ينطلق، امسكه. بابا عطى انس، عطى انس. لا لا ينطلق منه، انا ماني خايف. الله تبى يموت. شفتوه؟ شفتوه؟ شفتونا هالسكتون؟ انا ما ما شاء الله. هذه شو اسمها؟